اے اسلام آباد دا موسم ہے، کوہیڑ ڈھاندی پئی ہے، دھند ڈھاندی پئی ہے، سردی دا زور ہے۔ میں ہݨے آفس کنے نکھتاں تے واپس گھر ویندا پیاں۔ سویرے آیا ہمی تہاکوں موسم ݙکھایا ہمی، دھپ ہئی، رات دھند ہئی، لیکن ہݨ واپس ویندا پیاں تے اتنا دھند ہے، بس ایہا اڳلی گاڑی مشکل نال ݙسدی پئی ہے۔ تے اگر اتھاں اے دھند ہے تے پنجاب وچ کیا صورتحال ہوسی؟ اللہ خیر کرے۔ بہرحال جیڑھے لوگ سفر کریندے پن، دیسیں پردیسیں دی خیر، ساݙے بزرگ آہدے ہن، دیسیں پردیسیں دی خیر، اپݨے پرائیں دی خیر، سارے جڳ وسیب دی خیر۔ تے جیڑھے مسافر ہن، اللہ پاک انہاں کوں بحفاظت گھر خیر نال پہنچاوے۔ دھند بڑی ہے، کوہیڑ ہے، سرائیکی جیسا کوہیڑ آہدے نا، کوہیڑ زور دی ہے۔ تے لکاریں دا موسم ہے، اتھاں مارکا گڈیاں شڈیاں پاتی ودن، لیکن ساݙے